الاستغلال المفرط والعشوائي والغير مستدام لكل الموارد الطبيعية، إن تعلق الأمر بالمساحات الزراعية الصالحة أو بالمراعي أو بالغابات أو بالثروات السمكية أو بالثروات الأخرى الطاقية وغيرها، بما في ذلك الخيرات الصناعية. السمة أو الملاحظة الخامسة وهي أن النموذج الحالي النمو يحدث من جراء هذه المخلفات وضعية أسميها باللا أمن اقتصادي، لا سيكوريتي ايكونوميك، وتطوير أشكال جديدة من المخاطر بما فيها المخاطر المرتبطة بانعكاسات هذا الاستغلال المفرط والغير مستدام من زاوية حدوث وتطور تقلبات فجائية للكوارث الطبيعية وغير الطبيعية من جراء طبيعة هذا النموذج. وهذه المخاطر أصبح من الصعب ضبطها المسبق، وهذا ما يرهن كذلك ضبط التوازنات على صعيد الدورة الاقتصادية بفضل وبفعل هذه التقلبات الفجائية للأسواق. الملاحظة السادسة وهي أن النموذج الحالي للنمو يؤدي إلى تعقد الحكمة الاقتصادية، لأنه فرز ويفرز أكثر فأكثر الحروب التجارية والتكنولوجية التي تحتمها المنافسة الشرسة والمتنامية بين المقاولات والأمم والتجمعات الإقليمية داخل نظام اقتصادي عالمي تتبعه الشملنة والتدوير والتحرير والانفتاح. الملاحظة الأخيرة وهي أن هذا النموذج يطور بفعل طبيعته احتكار الثروات من طرف أقليات، يطور اقتصاد الريع، منطق الامتيازات والحقوق المضمونة، تشابك السلطة والثروة كما عبر عنها بعض المتدخلين، وبعبارة أخرى التشابك السياسي والاقتصادي. هذه في نظري ملاحظات وخلاصات من زاوية تشخيص الوضعية الحالية التي يمكن أن أقول أننا نتقاسمها أو تقاسمها مختلف متدخل ولو بدرجة وبشكل مختلف. الآن ما هي نتائج هذا النموذج من النمو الذي يمكن أن ندرجه ضمن قناعات مشتركة حول هذه الظواهر الجديدة التي أفرزها هذا النمو؟ أولا، بروز جيل جديد من العطالة والعاطلين ومن الفقر والفقراء. ما ندخلش في التفاصيل لأن طلب مني أن أختصر. ثانيا، كما عبرت عنه بعد قليل، انحصار مسلسل الارتقاء الاجتماعي، تطور مهول لنطاق ومجالات القطاع غير مهيكل. أنا في اعتقادي هذه الإشكالية ديال القطاع المهيكل يجب أن نقرأها في علاقتها مع هذه الاستحالة الموضوعية لتحقيق النمو والتشغيل أو الاستخدام التام لكل الموارد البشرية. هذه الإشكالية تستحق نقاشا وطنيا جديا، لأننا أعتقد أنه ضبابية حول المقاربة وحول مضمون هذه الإشكالية حتى تتمكن بلادنا من وضع سياسة عمومية في مستوى خصوصية هذه الإشكالية. النتيجة الخامسة هي تطور اقتصاد الجريمة. L'économie du crime connaît un développement inquiétant à la fois pour la stabilité mais aussi politique des affaires. كذلك تطور الأنشطة غير مشروعة وارتفاع جاذبيتها لدى الشباب. كذلك بزوغ وتطور أشكال جديدة من العنف الاجتماعي لم يسبق لمجتمعنا أن عاينها وعاشها من قبل. ثم احتدام تيارات الهجرة الداخلية والخارجية. الآن ما هي البدائل الممكنة؟ واسمحوا لي علي الكلمة بالفرنسية، ممكن علي نضبط السرعة ديال الأداء. أنا بغيت نحبس
Alors les pistes pour l'avenir. À mon avis, je pense qu'il y a une conviction partagée qu'il faut changer radicalement de modèle de croissance. Comment? Je pense qu'il y a au moins 4 pistes possibles sur lesquelles doivent travailler aussi les partis politiques, parce que, en fait, je ne dirais pas que demain, il y aura une campagne électorale. Je crois qu'il faut que l'élite politique marocaine s'approprie les vraies questions de ce pays. Et je crois qu'il doit être peut-être avant-garde à ce niveau. Et il y a, à mon avis, 4 pistes sérieuses sur lesquelles toutes les composantes et forces vives de notre nation doivent y prêter une attention particulière. D'abord, nous sommes devant la nécessité objective, si on veut une véritable répartition équitable des richesses, et d'abord, production d'abord équitable des richesses et sa répartition équitable, élargir la base sociale de notre système productif en libérant les énergies créatrices dans notre pays, et ce en créant un climat institutionnel des affaires favorisant l'égalité des chances dans l'acte d'entreprendre, favorisant la concurrence loyale, faisant de la suprématie du droit comme fondement de l'acte économique, lutter efficacement contre l'économie des rentes, contre la spéculation et contre tous les comportements prédateurs. أنا je suis surpris. أنا تبعت الإشكالية ديال تشغيل الشباب منذ حكومة التناوب، تحملت عبء الحوار مع حاملي الشهادات لمدة فوق 12 سنة، وعاينت خلال هذه الفترة ولا زلت أعاين من زاوية المجلس الاقتصادي والاجتماعي والبيئي على أن بلادنا خزان للطاقات المبدعة ولمبادرات المقاولة، وكون هذه المبادرات وهذه الطاقات الخلاقة تترعرع داخل مناخ للأعمال، مناخ مؤسسي للأعمال، لا زالت تسوده مع الأسف عقلانية البيع والاحتكار والمضاربة والزبونية والحقوق المضمونة تحول الدين دون، فضلا عن العراقيل الإدارية والتطبيقات المالية وغيرها وصعوبة الولوج إلى الأسواق وغيرها. أنا أعتقد بإمكاننا أن نحول هذا الخزان إلى مبادرات مقاولاتية حقا، ليس فقط تساعد على خلق الثروات ولكن تمكن بلادنا من توسيع القاعدة الاجتماعية للإنتاج للاقتصاد ولخلق الثروة، وبالتالي مساعدة بلادنا على جعل المبادرة في خدمة الارتقاء الاجتماعي وفي تطوير طبقة وسطى قادرة على تحقيق التوازن الاقتصادي والاجتماعي والسلمي الاجتماعي بطبيعة الحال. Deuxième piste, c'est redéfinir de nouveaux rôles et missions de l'État. Et ça a été dit avec beaucoup d'insistance, par beaucoup d'intervenants. L'État aujourd'hui a un triple rôle. Un rôle de stratège, et il faut réhabiliter la planification stratégique. Aujourd'hui, plus que jamais, la veille stratégique doit être, à travers la planification, au cœur de la gestion de l'avenir donc de notre pays. Deuxièmement, l'État a encore un rôle économique à jouer. Et enfin, je pense que l'État a un rôle dans la création de ce climat institutionnel des affaires favorable, si vous voulez, à l'éclosion des potentialités créatrices que regorge notre pays, notamment notre jeunesse. Troisième piste, c'est prendre appui sur les nouveaux sentiers et vecteurs de la croissance et mieux valoriser nos politiques sectorielles. Je crois aujourd'hui il y a des niches sérieuses dans l'économie verte, dans les énergies renouvelables, dans le tourisme durable, dans l'agriculture durable. Tous les secteurs aujourd'hui regorgent de niches nouvelles, possibles, qui peuvent s'ériger en véritables nouveaux sentiers de la croissance. Il faut mobiliser le génie, à la fois individuel mais collectif, à travers les politiques publiques, pour accompagner, identifier d'abord ces nouveaux niches, les emplois verts, le business social, l'entrepreneuriat social, etc. Je suis aussi surpris
du déficit de connaissance des possibilités qu'offrent ces nouveaux chantiers et pistes de la croissance qui auront un impact réel à la fois en termes de création de richesse, mais en termes de durabilité et de réalisation des possibilités de promotion de l'emploi pour les jeunes. Et enfin, dernière piste, ça a été dit, c'est promouvoir une économie sociale et solidaire forte. Et je crois que là, il faut beaucoup de développement. Quand on dit économie sociale et solidaire, c'est pas uniquement faire de la charité sociale, mais au sens productif du terme, il y a des possibilités de promouvoir l'entrepreneuriat social dans tous les secteurs, et il y a là véritablement un gisement de création de richesses et de promotion de l'emploi. Deuxième grande piste, c'est repenser la question du financement de la croissance, mais selon de nouveaux principes directeurs, parce que aujourd'hui, il faut se rendre à l'évidence. Les trois sources traditionnelles dominantes ont épuisé leurs limites. La dette, وصل مستوى ديال الدنيا مرحلة ومستوى أصبح غير مطاق، وبالتالي لا يمكننا اليوم أن نعتمد، وإلا سندخل في عملية انتحارية اقتصادية قد تؤدي الأجيال المقبلة ثمنها غاليا مما لا شك فيه، دون أن تمكن اقتصادنا الوطني من تحقيق المعادلة بين خلق الثروة والمال. ثانيا، لا فيسكاليتي. أنا ما أعتقد على أنه أننا يمكننا نراهنوا بصفة أحادية فقط على الإصلاح الضريبي كيف ما كانت الإرادوية ديال المكونات الحية ديال المجتمع المغربي. أنا أعتقد أنه الضريبة لها حدود إن تعلق الأمر بالمستهلك وبالمنتج. علينا أن نتعامل تعاملا ذكيا فعلا تضامني مع الإصلاح الضريبي، ولكن أن نقيس الأمور بمقياسها، لأننا لسنا ليس من صالحنا أن نقتل المبادرة المقاولة بالضريبة، لكن على المقاولة المواطنة أن تنخرط في المجهود التضامني الوطني عبر الضريبة. فأنا أظن أنه حكامة الإصلاح الضريبي قد تؤدي إلى استفادة من